سچو پچو مڙس ماڻهو. رڊيارڊ ڪپلنگ جي مشهور نظم اف جو ترجمو، جنهن ۾ پيء طرفان پٽ کي نصيحت ڪيل آهي. هن نظم جو ترجمو ڪيو آهي محترم رسول بخش پليجي صاحب. جيڪڏهن ان وقت جڏهن تنهنجي چوڌاري سڀ ماڻهو پنهنجا هوش حواس وڃائي ويهي رهن ۽ سڄو ڏوهه توتي مڙهين، تون پنهنجا هوش حواس سلامت رکين. جيڪڏهن ان وقت جڏهن سڀ ماڻهو تو تي ڀروسو نه ڪن، تڏهن تون پنهنجو پاڻ تي ڀروسو قائم رکين ۽ سندن شڪن شبهن لاء کين ڏوهه نه ڏين. جيڪڏهن تون انتظار ڪري سگهين ۽ انتظار ڪندي ڪندي ٿڪجي نه پوين. جيڪڏهن ماڻهن جون تنهنجي باري ۾ ڪيل ڪوڙيون ڳالهيون ٻڌي ٻڌي تون پاڻ به ڪوڙن هڻڻ ۾ نه پئجي وڃين. جيڪڏهن. نفرت نه ڪرڻ لڳي ۽ ان چڱيء سوچ سبب پاڻ کي اجايو نيڪ نه سمجهڻ لڳي ۽ اهڙيون ڳالهيون نه ڪرڻ لڳي جن مان ڏاهپ جو ڪوڙو ڏيکاء نظر اچي. جيڪڏهن تون خواب لهي سگهين ۽ خوابن کي پنهنجو پاڻ تي سوار نه ڪري ڇڏين. جيڪڏهن تون سوچي سگهين ۽ رڳو سوچيندي رهڻ کي پنهنجو مقصد نه بنائي ڇڏين. جيڪڏهن تون سوڀ توڙي شڪست سان ملين ۽ ٻنهي ٻهروپين سان هڪجهڙي هلت هلين. جيڪڏهن تون اها ڳالهه برداشت ڪري سگهين ته تو جيڪو سچ ڳالهايو آهي، تنهن کي بدمعاش ماڻهو ٽوڙي، مروڙي، ان مان احمقن کي برغلائڻ لاء ڪوڙڪي بنائي ڇڏين. جيڪڏهن تنهنجي ڏسندي ڏسندي اهي سموريون شيون ۽ ڳالهيون، جن کي ٺاهڻ ۽ بنائڻ لاء تو پنهنجي سموري زندگي ڏني آهي، سي سڀ ڀڄي ڀور ڀور ٿي پون ۽ تون هيٺ جهڪي پنهنجي گٺل ۽ ڪٽيل اوزارن سان انهن کي وري اڏي وجهين. جيڪڏهن تو زندگيء جي راند ۾ هيسين تائين جيڪي به ڪجهه کٽيو آهي، ان سموري کٽي کي گڏي سڏي ان کي هڪڙي ئي داء تي لڳائي ڇڏين ۽ هارائي وجهين ۽ وري الف کان وٺي نئين سر راند شروع ڪرين ۽ وري الف کان وٺي نئين سر راند شروع ڪرين ۽ پنهنجي نقصان بابت ڪنهن سان به ٻڙڪ به ٻاهر نه ڪڍين. جيڪڏهن. جيڪڏهن تون پنهنجي دل کي، پنهنجي اعصابن کي ۽ پنهنجي بدن جي مشقن کي مجبور ڪري سگهين ته جڏهن صفا اهي ختم ٿي ويا هجن، تو ۾ سواء مضبوط اراديت جي، جيڪو توکي پيو چوي متان هٿ ڪڍين، تو وٽ ٻي رتي جيتري به پهچ نه رهي هجي، تڏهن جيڪڏهن تنهنجو چيو مڃي، تنهنجي دل، تنهنجا اعصاب ۽ تنهنجي بدن جون مشقون. جنهن شيء کي مضبوطيء سان جهلڻو آهي، تنهن مان هٿ نه ڪڍن ۽ ان کي چهٽيا پيا هجن. جيڪڏهن تون بادشاهن سان هٿ ۾ هٿ ڏيئي گهمين ۽ مسڪينن سان ياري قائم رکي سگهين. جيڪڏهن جيڪڏهن تون ماڻهن جي ميڙاڪن سان ڳالهائين ته پنهنجون شرافتون برقرار رکين. جيڪڏهن توکي نه دشمن نه پيار ڪندڙ دوست ڪو دلي صدمو ڏيئي سگهن. جيڪڏهن. جيڪڏهن تون هڪڙي بخش نه ڪندڙ منٽ ۾ ڊوڙ پائي ان ۾ 60 سيڪنڊن جي ملهه جيترو مفاصلو طئي ڪري ان منٽ کي 100% سجايو ڪري سگهين ته پوء هي ڌرتي تنهنجي آهي، ان ۾ جيڪي ڪجهه آهي سو تنهنجو آهي. منهنجا پٽ، وڏي ڳالهه اها، وڏي ڳالهه اها ته پوء تون سچ پچ مڙس ماڻهو بڻجي ويندين، ته پوء تون سچ پچ مڙس ماڻهو بڻجي ويندين. جي سنڌ.